والقبيصه ديال السودانيه اللي كيبغي الحار، شويه ديال الهريسه مطحونه، حتى المايونيز كتجي معاها خطيره. وقولوا بسم الله. تقدروا تاكلوها بفرشاه بلا موس. وانا فيا الجوع ما غنتسناهاش تتبرد. شوفوا الموتزاريلا كي هابطه، يا سلام. بون ابيتي. ومع كويس ديال كوكا ما نعاودش ليكم، يا سلام. وباش نحضروا الوجبه ديالنا، عشيوه خفيفه ظريفه. كوكوط ولا اناء كبير ديروا فيه الماء يبدا يغلي، عاد ضيفوا الابزار، ملحه حسب الذوق، وزيت العود. Dans grande marmite, on met de l'eau, on laisse jusqu'à qu'il bouille, on met des poivres noirs, du sel et huile d'olive. Après, on va rajouter les pommes de terre dans l'eau avec sa peau. بطاطا غنسلقوها بقشرتها بحال الشكل ديال البيض مسلوق، وحطوهم شويه اللي يطرش عليكم الماء سخون وتحرقوا. 15 دقيقة بالحساب، حيت حنا البطاطا ما بغيناهاش تسلق، بغيناها غير تهرى واحد شويه باش تعاوننا نخويوها من الوسط، وباقي غندخلوها الفران pendant 15 minutes exact. On va pocher notre pomme de terre. دوزو نوجدو العمارة ديال البطاطا. On va passer pour préparer la farce. Alors dans un poêle في مقلة غنديرو شويه ديال زيت العود. On va mettre un peu d'huile d'olive. On va... J'ai fait un mélange viande hachée de bœuf et la viande hachée de la dinde. سهل، ملحة، بواف، الابزار، دي زيرب بروفونسال منسمات الاعشاب، كاري، بهارات الكاري شويه، والهرماكه حركوا. تسناو عليها شويه طيب نقلبوها. On attend que la surface qu'il soit cuit et on va tourner le visage de la viande hachée. Pardon, c'est pas la surface, c'est l'au-dessus de la viande hachée. Et on continue jusqu'à que la viande hachée soit bien cuite. نكملو حتى طيب لينا الكفته ديالنا. الكفته طابت، غنضيفو عليها الربيع. Notre viande hachée est cuite. On va mettre un peu de persil.
ونزيدو الكوزة. On va rajouter une noix de muscade. Oups. Et ونحركو. Maintenant, on va passer pour préparer la béchamel. ندوزو نحضرو صلصة البيشاميل باش غادي نعمرو البطاطا ديالنا. On va passer pour préparer le béchamel. Moi j'ai fait le beurre, ça dépend à la quantité. Parce que j'ai fait un peu pomme de terre de plus. ندوزو تحضير البيشاميل. الزبدة درتها على حسب الكمية اللي عندي ديال البطاطا. فالزبدة منين دابت نضيف عليها الفرص. On va rajouter la farine sur mesure. عينيكم ميزانكم. انا درت 3 غران كويير، 3 المعالق كبار، وغنحرك ولا خصني غادي نزيد. هنا غنضيف الحليب بعد ما تجمعت ليا الزبده مع الدقيق كيف ما كتلاحظوا. Sur un feu doux, toujours on mélange. نبقاو نحركو بشويه على عافيه مهيله حتى تجمع لينا البيشاميل ديالنا. ولا ما بغاش تجمع نزيدو الحليب لان غنحتاجو لكميه كبيره. البيشاميل بدات كتجمع، نضيفو البزار، ملحه، واخيرا الكوزه. Notre béchamel est presque prête. On va rajouter du poivre, du sel et noix de muscade. Ici j'ai des lardons, filets de dinde fumés ou la route de cuisse fumée. غادي نديرهم طريفات او لاميل. نقطعهم دي لاميل. كما كتلاحظوا ندوزو نعمرو البطاطا ديالنا. Et on va passer pour farcer notre pomme de terre. وباش نعمرو البطاطا ديالنا غادي نخويوها من الوسط. Et pour farcer notre pomme de terre, on va faire un gros trou dans la pomme de terre, comme vous voyez. Voilà. وبمساعدة ديال معلقة كبيرة نزيدو نخوخو ولا نقعورو البطاطا ديالنا، كل واحد كيفاش كيقول لها. Et avec l'aide de grandes cuillères, on va vider le fond de la pomme de terre. Voilà, maintenant comme vous entendez le bruit de la pomme de terre avec la cuillère, ça veut dire les pommes de terre il est encore al dente.
باقا البطاطا ديالنا شاده في راسها. اللي بغاها شويه تكون قاصحه حيت باقا تدخل واحد ربع ساعه للفرن، واللي بغا يطيبها بغاها طيبه مزيان يزيد المده ديال الطياب، مره يقلب بالقطيب. صافي البطاطا ديالنا موجوده، غندوزو نديرو شويه ديال الكفته، بيشاميل، les deux lardons، enfin de la mozzarella. Voilà. Voilà, de la mozzarella et au four pendant 15 minutes. نضيفو الموتزاريلا، فرماج الموتزاريلا، وندخلوها الفران 15 دقيقة، والفران 180 المدة ديال 15 دقيقة. ولا بغيتوها طايبة مزيان ديروها حتى ل 20 دقيقة. Au four à 180 degrés pendant 15 minutes. Et si vous voulez les pommes de terre bien cuites, bien sûr, 20 minutes. Vous rajoutez 5 minutes. Voilà. وها البطاطا ديالنا بعد ما خرجناها من الفران كيف ما كتلاحظوا. Et voilà les pommes de terre qu'on a sorti du four. Le résultat final. والقبيصه ديال السودانيه اللي كيبغي الحار، شويه ديال الهريسه مطحونه، حتى المايونيز كتجي معاها خطيره. وقولوا بسم الله. تقدروا تاكلوها بفرشاه بلا موس. وانا فيا الجوع ما غنتسناهاش تتبرد. شوفوا الموتزاريلا كي هابطه، يا سلام. بون ابيتي. ومع كويس ديال كوكا ما نعاودش ليكم، يا سلام.